لکا من الاولا محبوبائے نہ بھئی منوں کوئی نہیں پتا اسی ہر آن والی گھڑی تواڈی شان اور بلند کرنی ہر آن والی گھڑی تواڈا ذکر اور بلند کرنے ہر آن والی گھڑی تواڈیاں عظمتاں اور بلند کرنیاں نے 1500 سالہ جشن حضور دا الحمدللہ پوری دنیا اندر حضور دے غلاماں نے جشن منائے جب تک زندگی ہے یہ جشن چلتے رہیں گے حضور دی محبت دے گن گاندے رہاں گے صدائیں درودوں کی آتی رہیں گی انہیں سن کے دل شاد ہوتا رہے گا خدا انہیں سنت کو آباد رکھے محمد کا میلاد ہوتا رہے گا اللہ سب دی حاضری قبول فرمائے اگر پروگرام ختم ہے تو پھر سلام دعا کریے یہ اگے چلنے چونکہ حضرت بھی آئے نہیں تشریف لے آئے نہیں تو چنگا تھی انجی بے پیاد دن 12 بجے تائیں جانا ہے ادھیا جانا ہے مصطفیٰ تھام لو دامن مصطفیٰ آسیوں تھام لو دامن مصطفیٰ اور پڑھو رب کی رحمت لاکھوں سلام جن کے آنے سے روشن زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا جن کے آنے سے دونوں جہاں سج گئے ان کی اعلیٰ ولادت پیدا کو سلام شمع بز میں ہدایت پیدا کو سلام السلام اے خدا کے پیارے رسول اور یہ سلام آج جانا ہو قبول علیہ وآلہ وسلم دی بارگاہ ناز وچ انہوں نے پیش کیتے ہیں آج اس بابر قدرات میں حضور دی بارگاہ اندر دست بستہ عرض کرانگے مالک کریم آپ دی اس خوبصورت خواہش میں اپنی بارگاہ وچ قبول فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ ماشاءاللہ ایک ساتھی نے 50,000 مرتبہ اور درود پاک میں کی تو مالک قبول فرمائے ربنا وآتنا ما وعدتنا على رسولك ولا تخزنا يوم القیامہ انك لا تخلف المیعاد مالک کریم جو ذکر اذکار ہویا نعت خوانی ہوئی درس و بیانات ہوئے مالک کریم 10,50,000 مرتبہ درود پاک میرے مل کیتا گیا حاضرین سبحان اللہ ماشاءاللہ دے کلمات پڑھے جو لنگر تعام تیار کیتا گیا تمام ذکر اذکار تمام انسرام اپنی پاکیزہ بارگاہ وچ قبول و منظور فرما جتنا عجر ثواب تو نے اپنے شایان شان عطا فرمائے تیرے پیارے محبوب کریم رؤوف الرحیم رحمت دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ ناز وچ عدیتاً عقیدتاً پیش کرنے آسان گناہگاراں سیاہکاراں بدکاراں غلامہ دا نکمیاں دا اے ہدیہ حضور دی بارگاہ وچ قبول ہوئے ساڑھے لئے عزت افضائی گر قبول افتاد زہیز و شرف آقا کریم قبول فرما لیں حضور دی برکت نال حضور دے وسیلہ نال نبی رحمت صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے والدین کریمین تمام انبیاء سابقین یعنی عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ساری آل بیت اطہار حضور دے جمعی صحابہ کرام ازواج مطہرات تابعین تبع تابعین
ائمہ مجتہدین اولیاء صلحاء شہداء یا علماء تمام دی ارواح نے ثواب پیش کر دیں قبول و منظور فرما شہباز لامکانی غوث سمدانی محبوب سبحانی قندیل نورانی حضور شیخ عبدالقادر جیلانی حضور پیر سیال سید اعلیٰ حضرت حضور پیر سیال نے محبوب ترین خلیفہ اعلیٰ حضرت جلال پوری رحمت اللہ علیہ اپنی پاکیزہ روح پیش کر دیں قبول و منظور فرما اینا پاکیزہ مقدس ہستیاں دی برکت نال بالخصوص برادر محمد ارشد صاحب اینا دے جتنے رشتہ دار اعزہ و اقربا دنیا تو رخصت ہو گئے نے مالک تمام دی روح پیش کر دیں قبول و منظور فرما تمام دے درجے بلند فرما قبر ٹھنڈیاں منور اور کشادہ فرما اس شب میلاد اور اس خوبصورت گھڑی دے صدقے نال سب دیاں قبراں سونیاں فرما منور فرما حضور دے نور نال حضور دے جلوے نال آباد فرما حضور شیخ الاسلام غریب نواز آپ دی پاکیزہ بارگاہ پیش کر دیں قبول و منظور فرما مالک کریم تمام حضرات جتنے اولیاء کاملین نے سب دی ارواح پیش کر دیں قبول و منظور فرما میرے اللہ نذیر احمد صاحب بیمار نے انہوں نے صحت دی دعا لے کو میں مالک انہوں نے صحت کلی عطا فرما دیگر جتنے افراد بیمار نے بیمار کربلا دا صدقہ سب انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما میلاد دے صدقے بے اولادہ نصال اولاد عطا کر مالک کریم جنہ گرانچ بچیاں جوان نے بچے جوان نے اچھے رشتے اسباب نے نیک اسباب پیدا فرما کریم کرم فرما کے مالک پوری دنیا دے مسلمانہ دے حال دے رحم فرما میرے اللہ بالخصوص فلسطینی مظلوم سسک دی انسانیت انہ دے حال دے رحم فرما فتح عطا فرما آزادی عطا فرما سہونی قوتانوں نست و نابود فرما میرے اللہ میرے ملک دی خیر فرما ملک دا اکثر حصہ سیلاب دی نظر ہے تو کریم کرم فرما رحمت والا معاملہ فرما جلد خلاصیاں عطا فرما اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر زمین دی خیر آسمان دی خیر تڑپنے پھڑکنے کی توفیق دے دل مرتضیٰ سوز صدیق دے عزائم پسینوں میں بیدار کر دے نگاہ مسلمہ کو تلوار کر دے لی خمسۃ مطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ الہی تاب ود خورشید و ماہی چراغ چشتیاں را روشنائی وصلی اللہ تعالی علی رسولہ خیر خلقہ سیدنا و مولانا و عبدک محمد وعلی آلہ وسلم